دورا بلال سارے مہمان آئے چودری عبدالبہید آزم صاحب انہاں نال جڑے بھی ساتھی آئے لگا تمام دوستاں کی کالی کھنگر نے سٹیج پر خوش آمدید آنے آئے تے دوستو گل اے بھائی کہ دسو شیر خانہ نے جوڑی کس طرح جڑنی بھی ٹھیک پڑھنے دے بولو نا جواب دیو نا اتنی بہترین جوڑی ہے شیر خانہ نے اور بہترین شیر خانی پر آج نی محفل نے مہمان خصوصی جناب آجی راجہ لیاقت علی آفتالی کھینگر انہاں کی جناب 5000 روپیہ انعام چنگی شیر خانی کرنے پر دینے پہ دینا دوستاں سے بھرپور تالیاں لو دوستو چند شیر حضور پاک حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان و طارت چمل مرحوم مفور یعقوب صفی صاحب اللہ پاک انہاں دے جنت دے فردوس جگہ عطا فرمایا ہے انہاں نے لکھی ہوئی شعر تو سب دوستاں نظر حضور نبی پاک نے آمد نے آمد نے بچھاری کی چیز میں دن اپنی انتظار کہ حضور نبی پاک میرے ہوئے آن رات اپنی انتظار کہ میرے ہوئے آن سورج اپنی انتظار چن اپنی انتظار جتارے اپنی انتظار کائنات نے آرے کی چیز اس انتظار کی سب سے پہلے آسان نبی پاک آنے دار دار تے یعقوب صفی صاحب نے لکھا شعر کس طرح او تاڑا لاہ لاہ کرنیو تین تارے او تاڑا لاہ لاہ کرنیو تین تارے او اس کا پانے پانے کے سورج بیٹا سی وہ رات دن نہ کے وہ دن
بج گیا سج گیا تے سرکاری کا واسطے دی آنے Yeah.
ਸਰਕਾਰ ਸ਼ਿਵਾਲੇ ਦਾ ਸਾਲੀ ਗਵਾਇਆ ਹੀ ਨਹੀਂ ਸਰਕਾਰ ਸਫੀ ਸਾਹਿਬ ਲਿਖ ਰਹੇ ਨੇ ਭਾਈ ਕੀ ਦੂਜੇ ਦੇ ਕੂੜੇ ਛਾ ਜਾਸ ਤੋਏ ਵਾਈ ਕੀ ਹੈ ਦੂਜੇ ਦੇ ਕੂੜੇ ਛਾ ਜਾਸ ਤੋਏ ਦਰਮੇ ਮਾਨ ਵਿੱਚ ਕੋਈ ਸਮਾਇਆ ਹੀ ਨਹੀਂ چند مصرے نات نے جڑے میرے بھائی جناب خضر صاحب جنہاں دا تعلق مکی مدنی کلاں دلدان نال ہے انہاں ویلے ہی کہتے میں کوشش کر ساں کہ تساں دوستاں دی خدمت وچ اچھے انداز وچ پیش کر سکاں میرے بھائی خضر صاحب جنہاں دا تعلق پنجگراں کلاں نال ہے مکی مدنی کلاں دلدان نال میرے خصوص انہاں نے چاہ دے نال مکے گا میں خوشیاں